Çok neşte. Ruz begaştı böyle çöğünüm diyorlar ki ben bakırım buram paktağıma çabuk kınım, agaratımı çabuk kınım. Okine ya. Kelin masti koy çime kuşa. Kelini hocaya kabız demiş ama. Küçka! Küçka! Lama ota! İcab yok. Çıkıl farzandı. Ma padar tümüşe ma خوخستم yapıyor çöğünüz. Bakırım buram çıkın tıkayızan koy zulme kaşı. Oxi ota şavay kor der omadım oxi هممونی خوک نموخی Ramazan tanım bir gün otaymadı yapıyorlar çünkü motora böyle hem bir uzak kalıyor kadın. Habite avka zora kada ki sar barvaq bixi oxa kapta der bixi oxi çomekna Okey bachه bir akıl. Buzurguyum میگن ki کاری پگاه قبولی درگاه. و سحر که کسی میره چون میخوام که فیض برکتی سحر دیگه مهر محبتی سحر دیگه داغ دل گم بشه و عصب آرام بشه و کار میشه و فیض میشه و برکت میشه و همون اگرات یعنی که شکوفان میشه و با تو میوه میته پمیدار میته بادرینگ میته پخته میته تخته میته خوره کجا میشه و های اوز میگم اگنه نه تا زلک چای سحر به کمپوز بخواه قطعه دار میکنم حیفی تو واری بچه زمانه دیگه شد صبح بخیر تقوی جان صبح بخیر قنشم زنه کلم والا بای تقوی جان ای چوی خمه که دیلگی آواره چوی گرم میاری در صبحانه چوی گرم میارن آخی عقلت دکی جای تقوی دی ندامش کلاب رو دینه شو ای حیفی همه جوانید ای کلم من یک بچه خوشروی اوزاده را کد کده کلون کدم همه دختره همسویر دبولاش جنگ بود یکم تایم رو من کلون نکدم من گفتم یک دختر را کلون کدم که سحر ده یک چوی دم کنه یک قد کنه یک خوش آمدید بگه یک حولی در برو یک خونه و در برو یک روز تو بگه خونه البانه بدونی تقوی امی بچه خشروی تو را گرفتن دکو بشو مگرشم اناموش خوب بود السلام علیکم زنک جان این ساکی دوست داشت آوردم رحمت سلامت باشی تو پلنگ لبن همی خودت ایوال میگفتی از سنیما که اگر همی مرا بگیری همه ارزوات جامعه عمل میپوشانم میگفتم آخی گفتم که ما وقتی که تر میگیرم بعدی گرفتم مرمت چیزی میخوای بگو ما میکنم انا که توی منم گذشت من یه ارزو دارم ارزو ما بگم بگو انیق بگو همین چی ارزوی باشه کدن اگر ما گفتم وعده کردگیم که اجرا میکنم بگو ما ده یه تحفه بکن که همی پای رسمه در بالاش مانم هم خیلی بودقم در 3 ثانیه ستریلکش یک 120 بخیزه فهمید که چی بودای؟ یافتم چی بودای مردکو بگو؟ ترازو زنک جون خونه هم بسیار شده؟ همه خیلی زمین گرفتیم خونه زمین گرفتیم که هم خونه گرفتیم خدا دیگر رو هم بگیرن الله اکبر برسن با نه تعریف کرده اومده که هم خونه گرفتیم خمون گرفتیم همه خفون همه بود که خمون موندیم 3 سال شده همین چیزمو ای استوی تو ورده که رنگ خیلی دلنده او را مرده نمیکنن کار نه رنگ خیتن کار نمیکنن یا رول ما خدم نفهم ما خدم بفهم کی امسویا سوزی تیجی سلام علیکم ایران همجا خونه همسایه نبایی خوبه نازی همسایه نه چشم سوزی تیجی وقت ندارم برم چو کدی وقت بالینسا رفتم بالینسا بالینسا چیکار پای بالینسا چند شیدم می سرم غم دادی سه در میکنه گفتم خودم یا دکتر رو نشوندم بالینسا برم ای دکتر کجا چیکار میکنی کجا بالینسا میره میدونی چیکار که یعنی 100 گرم بزن بس های 100 گرم 100 گرم دیگه یگان کور نکن سوز میشه خونه برا نرم بالینسا 100 خونه برم خونه برا 100 گرم بزن سوز میشه تمام رحمت گم نیست زنده باشی همسایه ینگه جان
سلامت باشین رحمت. بیا خونه دا بشینیم مهمون شیم رحمت ها رحمت مهمون شیم این همسایه نباید همسایه شد کشور همسایه نو رفتیم اون استورا مسئله استورا بینیم ها رفتم 100 گرم گفت بزن سوز میشه خیلی ما خوردیم 100 گرم اشکاب نه 100 گرم برای لیچینی برای سردرد گفت سوز میشی خیلی اشکاب نه آخی یا که خیلی همه خشید آخی السلام علیکم سلام علیکم سوزی تینجی سانتوت خوبه رحمت این چیگه به این مسجدی ده شیشه را زدی بفکرم ها نه همسایه من گپ شما رو گرفتم من 100 گرم 100 گرم زدم من مست آخه نیستم ما برای هم تبابت گفتیم که تا 100 گرم بزن درست اما 100 گرم گفتین من 100 گرم زدم و چی بمیستی در پو نمیستی در یه جوی رو بی؟ ای همسایه جانه ایجا دا همسایه 100 گرم رنگ خود بسار بدای دانی میشا سه شا کی بوشا موگامبو تی ای دا خون دو و بخواه خوب دیوا چا کی بوشا موگامبو تی کسی هسته هانو میگم باشا موگامبو تی میگم اینی موگامبو میشید ها میگم موگامبو نیسته کسی هسته اگون دوست پس درمون نیسته ایو خوبم میدونم کار دارم دیگه موگامبو شرمنده نه خود در تای در خوک نودم او تو بدی چاو تحتا کدی او چی بخواه من میگم موگامبو تی هنو میگوی شو بدرجه زدگی بودم کو تو موگم با چی میگوی من ترمکم کلام مجمونم تو دارنم یکشوی علی اکبر اینه تو نونای مرا خوردی ها؟ اینه میخوادم گشنگی دمردم داره یگان برای خونتون نون روی میکنن یا نه؟ او هفته روی کده بدن تو یگان وقت روی نکردم روی میکنن و هفته روی کده بدن اینه ما گشنگی دمردم چیکار کنم؟ اوه بچه خوله رفته بچه خوله هه بچه خوله کجا دو میگردی کام نماشیدی؟ هم خدمه کنیم تنه ببین دک جو بگردی اکا مرمت بی نموندی ها رنگی مرمت ای بولو بگذار نه شما مهمون پیش خدمت یک تامی آشی سر سوزی سر گوشتی همی دهخونیش بیار خوش اومدید رحمت بچه خوله گذاره علی اکبر یه دین زور شید نکیم ها کدام کارمو اونم بچه ها که قپیدیم بچه خوله گفتیم کو اوش یا اوشه گرفته بود اوشی یک به یک اوشی دهقانی هی بایه خورسان لبا این روز کی را فریب کنه این روز اوه علی اکبر همو بچه دینانگی بچه خوله بچه خوله مرمت که بچه خوله بیا مرمت بچه خوله بیا بچه خوله بچه خوله زوری حرفای تو را میکنه فقط بچه خوله زوری خیلی بذار بیا بچه خوله یا بسم الله هش خیزما ای همو اوشوی زکاس نو ای همو اوشوی سر سالا یا تو بگی همو دهقانی یا تو بگی بیا چخه بچه خوله؟ سلامتی چخه؟ رحمت سلامت باشی یه توبه کردم ایو کی بودن دو روزه که برای همی بچه خوله اما خیلی بچه خوله نداشتم آخی
علی اکبر بو همو بچه خولا اینه بچه خولا بچه خولا بزور شده مایانیو بچه خولا بچه خولا چی میگرزی؟ ایمو اگه خطابی دیدی؟ التماس ای هر شما التماس دیگه مرا بچه خاله نکن برای چی؟ خالتان مرد آی مردک من تلفنی تره نمیفهمم من تره نمیفهمم زنک من تره نمیفهمم میتی تلفن کردم خیلی چه پایم خواهی بیر بخریم مردم گشنی بیدم ای چه کنه وزوده مردک؟ اوزای من چه کنه؟ نو دیدی در روشینی من هم خیلی بودم کن نه مردک چون میبخشی تیز کن چه هفته خیلی؟ هفته چکار داری؟ هفته چکار داری؟ تره هفتش مکتوب ندیده بایدم هفت نه بودم میگردی دیدم چوی بایدم بیاد و مردک هم در باید اون زبطر که بهتر اوشی نکنه چوی برای؟ شی نریده با و کم دارم میری شکر اندازی چون میکنه کم دارم میری شکر اندازی نداره شکر چی نداره؟ شکر نداره؟ ها شکر نداره این بدار شده باید زندگی خودت خوردن که به شکر السلام علیکم و علیکم السلام بیاید اصابه اینجا کارتان نه فرامت شما ده چای داریم چای داریم همشه داریم کافی داریم همشه داریم مرحمت بشینید اینجا کن مرحمت تشکر شما نه کن شما بشینید از من میدو را بیارم مرحمت کنه اکا جان اکا جان مادم چای بیارین چای دیگه اگه فرمایش نمیتین نه چای فقط چای چای کبود چای سیاه لیمون چای کافی کدوم نمون چای کن اکا در خونه که چای کبود نمیشد چای سیاه بیارید چای سیاه چای سیاه چای سیاه را شیرین کرده بیارم یا که همین خیلی عادی شیرین من نشکر شیرین اکا جان لابا یک دقیقه چای چامپلاست شیرین کردگی چامپلاست چای یک نیم سومون شکرش رویگون یعنی به پول بله گوش کن اکا جان یک استکان چای بیارین 2 کیلو شکر چی؟